زسمعيقة حجي سلت بتبلوت رأي تعبيت كياتو متان مخنياتو إجزابير بتعبيت مسمان نميز بأس بروخات تعبيت هاي تصوروني إجزابير أوكي خب تعبيت هبانا غي سلطن يعقتو كمتي داوي زولا تعبيت هباي كي سلطن سعقتو شو خب تعبا بساق دحنيلو يعقتو قد تعبيت ترقيتو سب إجزابير بورداتي زمهرا بخال أي مهران بخال أي مهراني بك بيتروس هذا معلتي كومين كلاتكم نبنا مقدوكم تخدوا لا ساعات تمت الله خمس قلة تبلا قويتاس بعتقد زارب دل خيلون قويتا رأي لك هالوت كتبل تخيلي خازع عينته أنا قلني له صعبوت كويخ صعبك وسينا دل خيلون أنت أين متينا مقد خام خادي قال له كم زي بقى نقويتاس العلو قويتا غينس كردو فتينو مالت كده حنتا قبيلة دورو غينو قواقد 3 ساعات كحداني غينو قويتا يقولن كم سخحدو غيرو لبيتروس بتاس تمكحي متياتو تافتنا داي متياتو ناي روما وتادر دي متيو كم يكون زوم اربع واحد زولون يسوس وسدو يكون متيو منعو حانت غردي زبل بقى نتعبيتني انت يزغبر እግዚአብሔር መስይልኩ በማን በቃ በንዑቅ ዝመስል ነገር ገይርዩ ድምህሮ ዘዋርዶ እስኻስ መዘራርባ ካትፍለጥ አላህ ግን መስኡን ሄርካ ገለይላቱ አነ ተራገመይልና 3000 በቃ ትዶሮ ነቅ ሀጊዜ ዘኪሩ አለብይ ማለት ካብከም ዝወፀ ጴጥሮስ انت يقول لي باولوس كان تايز بلو دولو سلات بلوت راي متان نخي عباسي ابغونس غراج نيرو انت غراج نوبادي نوس ግን ስላ ብዛዕባት غراج 3000 ጸልይሉ ቢ ሲሪየስ ብዛዕ ዝኾነ ነገር አክሰፕት ስቂልካ አይትግበር ጸልይኻ ኢኻ ተቀበሎ دحان ኢልካ ተቀበሎ ነገር የለን ውሉድ አምላኽ ኢኻ ولد أملاخ يخي أغرب باب قويدا مسقرب كيف فقادو حتت باولوس مالتو رخيبي حيلي أبدي خاميز قلت أمو تسقاي يا أخلا كايلو أوه إلو شو باولوس أمو حيلا أملاخ ندحر أبدي خاميز قلت كويدا أبدي خامي أنا خمك حيل هاتبيغت حيل بتانك قلت my strength will be perfected in your weakness إلو أبتنا هاتكا weakness أو perfect زخور ناتي strength إلو كندت عمقوت كاخا تملي دبلو دول نحنا ጸጋ ፍር ሰዓት እንደይ መስይልኩም ንመል ኣብ ቅድመ ኣምላኽ ክንድት ዝተሓትካዮ ክንድት ዝዓመቕካዮ ንሓንቲ ብኬሪ ክንምንታይ ማያኻ ትመላተልኩም እንዴ ክንድ ዕምቆታ ካውን ላዕለ ዓማቕተ ትኸውን ካውን ላዕለ ማይ ክትመልእ ትኽእል ትዕቢተኛ ግን ከመይ መስል እስከ ንብኬር ገምጢልካ ማይ መላያ ኣምላኽ ንዕብያት ይጻረሮም ኢሉ ገምጢልካ ንብኬር ማይ ክትመላ ይትኽእልኒ نتحوتات قناتا يقبر الله ميلو تاقا يبزح الله تحوتات كامل مسجنتين بروخات آمين دعر تحتنا humility نقزي عبير عبيتو دا تردع كامتي هيوات كان اي مسجانا عند هون يزمت كبرنا أملاخيكم كل نجار كاو مخاني زردعك اسخاص ملكتي خا من مالتكم زي كون كاي زردعك آمين glory to God كابن استخابس تولد سيلو كما يوحنس مطمق دبلسي عبي الا نيلو انتي زتحت كن يلو تتحت كاغن اب منغستي تتحت كاخ تعبيت خيل خيل بتحت اندا خا تعبي تحت بمبال كاخ تعبيت خيل متعبي باي بمتاي بتحت الناي ريفرسي خبنا عالم اب عالم كيف حفحف بمبالي معباي كوب زبال نغير يلنا ابناي كينغدم اوف جود انتاي بتحت الناي خا تعبي انا لوه لبيك أتوعتي لقويت يسوع كريستوس و يورساليم ديلوا نجوس كس تحت أمتى توتي حزمات أبتع بعدي King of Kings كوي good بقى بعدك توتي حزمات glory to God سلازي بروخات نسوموز إمانتي انتي نقربيلو مسواتي مسغانا كلنا قرس لزقونا لك يكون كان تغربه
اوكي እንታይ ዳ መስዋዕት ኢኻ ተቕርቦና ብእግዚአብሔር ጳውሎስን ሲላስን ብዙሕ ነገር ተገሪፎም ኣብ እስር ቤት ኣትየም ፍርቅ ለይቱ ምስኮነ ኸ ንኣምላኽ ብዜማ ገይሮም ከመስግንዎ ጀመሩ ኢሉ ንሰውዓሉ እስከ በቃ መስዋዕት ዝኸውን ሕጂ እዚ መስዋዕት ዝበሃል ምስኮነ ልካ ጥራሕ ይኮነ እንታይ ዳ ከይኮነ ሆሎን እግዚአብሔር መመስጋን ድማ እንታዩ መስዋዕት ምስጋና that's why ቃል እግዚአብሔር ታይብለና ኣሎ እምባርሲ ብኡ ንኣምላኽ ኩሉ ሳዕ መስዋዕት ምስጋና ማለት ኢሉ ንስሙ ዝእመን ፍረኸናፍር ያህልወና አሜን ያህልወና አሜን ኢልኩም ወሰዶ ክብርና አምላኽ ይኹን ያህልወና ኢሉ በቃ ቃል እግዚአብሔር ንስሙ ኻተአመን ዝኾነ ልካ ዘበለ ኩሉ ነገራት ንስሙ ክብራ በቃ ንስሙ አክኖሌጅ ግቦራ ኣብ ዝኾነ ነገር ብሩኻት አሜን ስም እግዚአብሔር ምስጢር ዓወትና ስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስጢር ዓወትና አቡሊ ኪዳን ንሙሴ እንታይ ይቦ በትሪ ይቦ ትበትር በቃ from A to Z መልሲ ትበትር ዝተዋሃቦ ንሙሴ ሙሴ ዝተዋሃቦ በትሪ ካብ A እስከ Z maybe ኣብ Z ከማን ተጠራጢሩ ነይሩ ሙሴ ማለት አይ ተጠራጠረን ግን ታበትር ምዃን አይፈለጠን بدحريهم فورون بالسراويتو بقدميهم قيح بحري قوطي واني ازي قوطي وان حجي دما كمولسوم ديكورس كطفوم كطحروم يلو خمس مصا ردو ينير شعوتهم حزب بمولو تشبيرا اذن دي نازبلنا يلو لو كيلو maybe خد خلو ولا كمان بتمدر بدا كينا كو امودا تاكو بحري يدلو انتاينا خنغبر دبل حساب نيرو خون خيل ازينا زبلنا يلوم موت بموتو سي اب غبصي مقابر دلنا او خين موت حيسكانا وطي خرايو شو انتاي لو موسى بلنا اي تفرو يلو هدو واو اتا املاح زفلطو سبات يا املاح زفلط سب اما اكلكا يحلو خبرنا املاح يخون اسكو خوم خويناس نخالو نهدئ سبات يغبرنا كبرنا املاح ابزا فرن ጭንቀትን ዝመለተ ዓለም ዚያ هدو يلو اي تفرو دوبول يلو እግዚአብሔር ዝገብረልኩም መድሓን ረአይ ይሎ ዞም ትሪዎም ደለኹም ዋው ደጊም አይ ክትሪዎም ንኹም ይሎ ተመልሱ ፈልጦ ነይሩ በኸመይ መገዲ አይፈልጥን ሽዕና እግዚአብሔር ክምህላል እግዚአብሔር ካታይሎ ኣብ ኢድካ እንታይ ያሎ ይሎ በትሪ ክፈሎ በትሪ ካብ ኤስ ጋዕዘድ ያ ታመልሲ አሜን ክብርና አምላኽ ይኹን በትሪ ገይሩ ከፈሎ ብለና እስራኤል ድማ በባህሪ በቀይሕ ባህሪ ከም ንቁጽ ምድሪ ተሳገረ ምክንያቱ ባህር ምስተኸፈለ ኣብ ታሕቲዩ ኣብ ውሽጡ ጭቃይ ኣብ ዕብራውያን ምዕራፍ 11 ተንቢብ ከነንብቦ ከለና ቃል እግዚአብሔር ታይብለና በቲ ባህርሲ ከም ንቁጽ ምድሪ ተሳገሩ ይልና ነቲ መሬት ከይተረፈ አንቂጾ what a miracle አምላኽ ተመስገነ يساتهم قنيلو كومو غبرو مسحاسوبو تمعرر او تحيلهم تريفهم مالتي بامنتي يسغرسو لاي كيدان غداي እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይሁን አብ ሐዲሽ ኪዳን ዝበትር ዚና ይተልኩም እኔ ዝበትር ዝስንታዩ ተልና የቸርች ኸንታይ ይቧ የሐዲሽ ኪዳን በትር ስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይብሩኻት ወርቅ ወይ ብሩር የብልናን ትዘለና ነህበካ በስም ጎይታ ኢየሱስ باسم ኢየሱስ ክርስቶስ ናዝሬታዊ ተማላለስ ይላም እቲ ተዋይብ ካደለ ስም ኢየሱስ እሱ ይትበትረና ሐዲሽ ኪዳን የቸርች ስም ይተዋይቧ ስም ይህቧ ጎይታ ክብርና አምላኽ ይኹን በስመይ ትልሙን ወዘበለ ሁሉ ወሃበኩም በስመይ አጋንን ተውጡ በስመይ ሁሉ በስሙ ናይ ስሙ ዘለና ርዲት ከዓብለው እግዚአብሔር ይመስገን ዛስ ዋይ ቃል እግዚአብሔር ታይብለናል እምባርሲ ቡኡና አምላኽ ኩሉ ሰዓ መስዋዕት ምስጋና ማለት ንስሙ ዘመን ፍረኸናፍር ነግረብ ዘመን ንስሙ ተእሞኖ ተኾንካ ስሙ ኣብ ኩሉ ይሰርሐልካ በቃ ስሙ ይዘግዛልካነ ነገራት ብስም ኢየሱስ ናበልካይ ትብል ከለኻ ብርዲት እግዚአብሔር አምላኽ ተመስገነ ይኹን ኣብ ስሙ ክትውከል ከለኻ እዝኮ ሳላ ስምካይ አሜን ሪዛልት ዝመፀኒ ሳላ ስምካይ ረዲት ዝመፀኒ ሳላ ስምካይ
نسمو مؤمن آمين مغنياتو سمو تصوعنا نحنلو رديت نرخبلو نسي مزمور داوود 91:14 تايلو أطبيقو سلازفقرني كناغفو نسمي سلازفلطو كالعلي واو glory to God እንኳን ስሙ ፍለጠና አሜን ወዲህ ተወልይ ይሉ ስሙ ጋበን ክትብሊ ይኺ ኢየሱስ ክትብሊ ይኺ ክብርና አምላክ ይሁን ስም ዳይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ዝመጻ ስም ማርያም በመንፈስ ቅዱስ ጸኒሳ ያ ወሊዳቶ ስም ግን አይወጣትሉ ስሙ ሒዙ ይመጽ ጎይታ ክብርና አምላክ ይሁን አጥቢቁ ስለዘፍቀረን ከናግፎ نسمي سلاز فلوتوها كالعلي ورشب نقبره بروخات نسم قويتا يسوس كريستوس ورشب ببرو قبروه برديت كابزج نينيو قالك ما تسألك الله برديت السويدا كل نجار سوليش باكا أبو لي كيدان بس عين السمينير وغزيابير الشاداي أدوناي جوهوفا رافا جوهوفا نيسي جوهوفا جايرا قلز بالبوزعات حجي أب حدش كيدان أب حد سمي تقليل أبي يسوس كريستوس كبرنا أبلاخيو نمدحان زت قبل يسوس كريستوس أقال أنت زي تصورون سمزي أبلع الكل زجزالك نجارات سمزي نسمو زئمن فرقنا فريها اللونا مثالي 10 سمك زي أبي هرتونع جنبي صادقنا أوجي معقب آمين علم حجنا تلبتة يتخيل دلا بزنا التكنولوجيا نجار إننا جوي يوم زخدوا دلا بق من قديمو فولاتا أتوي دلا بعالم كجرمكم كم فولاتا بولني كم فولاتا ده تقولني أنت أي فولاتا بسيلكم بزي artificial intelligence زبها أبت بيك زبات تحت عالم كتقوات أتراي زي ترديهم دول الحج سقيلا ما يكونون بسوا نقدر سولفوه قبر الكازو علو أو أتيخات حتى زبالهم اللوس الكازو علو وش لا حتى يتكلم نعوم ناتهم كونكا ولا حد كوم يزردهم صا هاي نتقامون له ماله تايكونا نتقامون لينا قد انت هاي تي purpose عمودات عند حريلنا بروخات نتنقرت يعبيخا كل نجار نايسب برايفت دبال نجار كله ديستروي غيركا ناتو لوياليتي ناتو تجزأنا مغان نجار يعبيخا أموداتا بني قواتاتر نزكو بيليون سكويم زوتول بعلا أمريكا ولا بعل تشاينا ولا بعل كله قديما زبط حتى وقت قديما نتا نجار زتقاتاتر تاموداتا عالم اللي تقاتاتر والله مالتي شعي كود زقبر شعي كود زقبر شعي قطر زقبر أعد جاي شيء تنبار حجة أنا تقاطعتيره زي زي تقبله أعد جاي شيء مثل ده يتخستاي زي بولا أعد جاي شيء نهنا دي خاين نهنا شعي زمت حجي قوي يدلو نجارات صادق نزعو قبلو نجار الله سمك زي أبي هرتون عجنبي آمين صادق كقويو أو يعقوب معقوب ولا هو صادق كلا معقوب يا بولا كملت أيكلن تأراويت كويلو أب دانيال تي بعبي مثل زرعيو نوكودونات أور سبسي ترسس خايلو بدحريو ناي ميدون فارس بدحري ألكسندر زغريت بدحريو أموداتا قد نأجرو قدايز تعرف حمدن حاتينن يلو سخانتاي ناي روم منغستي تموداتا قد دانيال كالك ترأيتي بربعة انسساتات غير ريوا دحراي تحدى دبز مسلي تحدى نسرن مس تحدى أنبساز مسلالو تفعلالي نناتهم زيوم بعالم زلوين ترى بعي قنيلو ذي قلت انسسايلو قلز مسل أراويت يلو أسنالو حاتيني نادك غايز خيديلو إذن هاي موداتا زمن قوي تناي أنتي كرايست سبيريت قوي إزي بسيستم غيرو يزقواتاتر سيستمس غيرو يزقواتاتر باكا بسخا برايفت تبلو بوتا يلن برايفت تبلو نغر يلن everything is known كل نغر كفلوت
ካብዚ ግን ጎይታ ይውጪ ስም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብዚ ይውጪ ብሩኻት አሜን ናይ አምላኽ ሰብ ግን ይምልጥ ስም እግዚአብሔር ጽኑዕ ግንብ ስለዝኾነ ጽኑዕ ግንብ ስለዝኾነ አብ ሓንቲ ቅርሺ ናይ ዶላር ሲ ስእሊ ታያላ እንድሕር ኢለኩም ዶላር ብዝተፈላለየ መገዲ ንፈልጦ ሰባት ፒራሚድ ስእሊ ዶሎ ፒራሚድ እኮ ናይ ግብፂ ፒራሚድን ዶላርን ስንታይ ያራኸቦ ግብፅን አሜሪካን ስንታይ ያራኸቦ ፒራሚድ አሎ ዲ በአሜሪካ ኮሙ ድሕር ኢልና እቲ ስፒሪት እዚ መንፈስ ካብ ቀደም ዝጀመረ ስራሕ እቲ መንፈስ ናይ መንፈስ ጉዳይ ብሩኻት ዓለም መንፈስ እያ እዚ ኮስሞስ ሲስተም አምላኽ ዛ ዓለም እዚኣ ተባሂሉሎ God of this world small g ሰይጣን ናይ ስፒሪት ጉዳይ እሱ ተሓሳብቲ ብጡብ ገይሮም ሰርሕዎ ዝነበሩ ሲ ቀደሙ ተፈቲኑ እንዲ ቋንቋን ክደባልቆ ከሎ ኒምሮድ ዝጀመሮ ማለት ግን ተሓሳብቲ ያ ሰይጣን አይገደፋን ዓለም ሙሉ ናብ ሓደ ክትመጽኡ እሞ ሽዑ ንዑ ወርሺፕ ንክትገብሩ ናቱ ጽማት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስጢራው ዝኾነ ፈተና ይፈቲንዎ ኣብቲ ምድረ በዳ ሓንተ ካብተን ፈተና እንታይ ነውር ፈተና ይዝብላና ንፈጣሪኻ ስገደለይ ምባል ነውሪ ራይ ጠሚኻ ለኻስ ነዚ ለዊጥካ ወደ አምላኽ ትኾንካ ከምዚ ገለስ ፍትን ይኽእል ከምዚ ንዓይ ስገደለይ እሞ ናብ በሪኽ ወሲዱ ኮይ ምዕባለ እቲ መወዳእታ ክትኮዶ ዘለዎ ዓለም ያርእይዎ እዮም ዝብሉ ገለ ናይ አምላኽ ሰባት ክዛረቡ ከለዉ እዚ ሽዑ ዝነበረ ዓለም ደይኮነሲ the world that's going to be كل خبرات عالم رأيهم نعي تسجد كالله في الجميل كتسجد كالله يزخل لنا عخاخ بكايلو أبتنا إنجليش عم ببوعه worship ياتبل تقال نايلو متبرتنا خانتايو أمس جانت راح زي كوناسي أملاخي مغياري أملاخ مخان إجزاء زملخو يدلي بروخات زمك حلو كبرنا أملاخي أم زحلف قدنا عند حلف خلو زملخو نعم ما قد الله قويته آمين صوم بوم جيري أفت على زعته مخم إيوب باري عايز بلا دوري خاينه ما إيوب سسقي لدي زملخك نبتهم لخو يزمت على ريحمه كثير كان دي خازن لخا كله نجر كاملي كالو لخاينه القصة دون عوختري له أها كيدبل هيوت خايت تنك تولد لخا جنو صديله كله تواسيله خلا يمكن طيب لنا قال እግዚአብሔር አበ እግዚአብሔር ወሰደይሉ ሰገደ ዝብል አብትና እንግሊሽ አንብቦ he worshiped God even now I worship him ይሎ glory to God አሜን አምልኮ ማለት ምስ አምላኽ ዝገብሮ ነገር ኣብ ህይወትካ አምላኽ ልዕላው ምዃኑ በህይወትካ ምፍላጥን ምስተ አምላኽ ዝገብሮ ነገር ኣብ ህይወትካ መስመማዕን ማለት አምልኮ مش فقادو مسمع مالت هات إني ودنات حلفه ناتو arrangement مقبال مالت ناتو arrangement السوز مدبو نجار appreciate مقبار مالت سلاسوموس بزح مكرا كتأقبو بقعات كوينام سلاس ترخابوس نعملها النامس جون خابت مجابة أو تجيب لنا أواري دومهم قريبهم قلب أنا كوي جد وإذا ما هو متتمديبو نعدا بقى بس حقو ساتينا إلهم worship غيرهم كده يبلنا قال እግዚአብሔር كبرنا أملاخ يقول مسكونا دينا نجرنا نحن نأملاخ كنملخه شو عليها تملخه بروحات تحالفوا قدنا أبتو قدنا تنأملاخ كتملخه عدل أب سماي فتنا إل أب سماي كل worship زجابر أب زغب زبلخ كايجن إذن هاي مسجانا والأخليلات هاللوك كبرنا أملاخ يقول إذا أخلي له بكاي بتتحلفوا زبالة قدنا عن እግዚአብሔር መመስጋን عبد قال سربيت كلا ناسي بكا قالي بكا بيوت علنا كابز خاوت أنا يملخنا بساعته إلي مسجن نير قالي أنا أملخ زي فلت حلو من دق هرم زع حدرنا كادير እግዚአብሔር አብሶ ሄጋ ገኒ በዋት ነቶም ለአምላኽ ዘፍቅሩ ከመኽሩ ተጸውዑ
ነገር ኩሉ ንሰናይም ከም ዝድግፎም ንፈልጥ ኢና ኢሉ ሐዋርያ ጳውሎስ አምላኽ ሰብ ማለት ታይ ረይኹሞ ብፍልጠት ይዝማላለስ ብፍልጠት አምላኽ ይዝማላለስ እግዚአብሔር for those who love God and called according his purpose everything works parallel for their good እዚ ሁሉ ጽቡቕ እዩ ውግተ ተኸፊቶ ኣብዚ ድማ ዝርየለኒ ክብሪ አምላኽ ዝርየ ነገር ኣለኒ ኢድ አምላኽ ዝርየሉ መድረኽ ማለት አሜን ክብርና አምላኽ ይሁን ስም እግዚአብሔር ንስሙ ዝእመና ዜን ከናፍርናሲ ንስሙ ይተአመና አሜን በቃ ሳልዩ ኩሉ ነገር ዝወፃናየ ሁሉ ጎደናታት ቡይና ወፂናየ ብሩኻት ካብዙሕ ነገር ዝወፃና ሳላ ጎይታይ ሕጂውን ዘለና ብጎይታይ 2026 ውን አዲና ንሰግሮ ብጎይታይ ክብርና አምላኽ ስለዚህ ካላይ ቆሮንቶስ 1:3 አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ምሕረትን አምላኽ ኩሉ ምጽነናዓን ይባረኽ ይባረኽ አምላኽ አቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አቦ ምሕረት አምላኽ ኩሉ ምጽነናዓካ ይባረኽ ከምዚልካ ትሞረለካ ጎይታ ክብርና አምላኽ ይባረኽ ንአምላኽ ሰባት ክንዲ ጉንቦት ኾን ደበና ተሪየሙ ወዲዮም አለው አታስ ከሂድ ራእይ ብሎ ግን ይሰግድ ንሱ የምልኽ ኤልያስ ናይ አምላኽ ሰብ ለትጊሊኻ ኪድስከ ደበና ተወፂ ራእይ ብሎ ይሰግድ ሸዓተሻ ድሕሪ ሸዓተሻ ግን ወይታ ኢሎ ክንዲ ጉንቦ ይትኾን ደበና ተራእየላ ኢሎ ክንዲ ጉንቦ ይት በቃ ኢሎ ንኤልያስ ሰረገላ ኻጌር ሒዝካ ጉየ ቦሎ ኢሎ ዳሃይ ብርቱዕ ዝናብ ኣሎ ኢሎ ራእዩ ናይ አምላኽ ሰባት ዝዛረቦ ዳሃይ ብርቱዕ ዝናብ ኣሎ ኢሎ ከርክበካ ቀልጥፍ ወሎ ኢሎ እሱ ግን በኃይል መንፈስ ቅዱስ ቀቅድም ሰረገላ ጎይ ኸይዱ አምላኽ ተመስገነ ይሁን ከይተወደ አይመስግድኒ እንድሕር ትብል ኮንካ ስኻሞ ቴንኪው ኢኻ ትብል ደላኻ ዝሞ ዝኾን ዝፈልጦ እዚ ወደና አምላኽ ዘይፈልጥ እንደ ወዲካ እንደሃብ ሓደ ነገር ለአምላኽ ዝፈልጥ ሰብ ግን በሐሳብ አምላኽ ተረድዩ ብምስጋና ዝነብር حساب أبلغه أبلع لي يفلت حساب أبوه أبلع لي يفلت تتومنا أبلغ زفكرو خم بخر تطوع نجار كل نسنا يوم كم زد قفام سنفلت إناي بفلتاتي زملخ برديتي زملخ برديتي أمس جانا زنبر آمين كل تشان إسرائيل شو دشتنس كنا أمس جانا عمله ما عبد خلنا آمين ناي worship عبد glory to God آمين مس جانا يملا بيت نفس وقفنا آمين سألا مغروب رام كاي خرز دلي عدل كات نقف كسمعك كايز دلي كم زغير ده حقو سيلنا لا glory to God ويتانا أملاخنا لعلي تحطوناي كبرنا أملاخ يكون السو هياوي أب تعلمات برهاني أب نوت سلامي أمين أملاخ كل متسنناي أب كل محراتي يدل كوي እግዚአብሔር እኮ ዘምልኮ ሰባት ክረክብ ሲይደል ያብገጽ ምድር ባይዞ ወይ ንፈልጥራ ኮም ይዝደል ኮም ይሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነታ ሳምራዊ ሰበይቲ ንሕና ቆብዚና ንሰግድሞ ወዓሊ ያቆብ ሰገዱሉ ከምዝ ገለም ስወለቶ ኣብዝና ኣብተን ዘይስገደሉ ሰዓት ክመጽ ይሏ እግዚአብሔር ግን እንታይ ይሏ አምላኽ መንፈስ ይሏ ቶም ሰግዱልኻ በሐቅም በመንፈስን كسجدوا لي جبا أملاخ كم زيوم زبولو سجدتي زدلي لواجو يدلي يجزابير يعني تجزابير سي worship زجابرو سبات سيك زجبر بقى أملاخ هو يزنبر أملاخ مهلة إسرائيل يزنبر أمس جانا يزنبر بروحات آمين يجزابير أمس جانا يزنبر تعرفوا غناتين بعد باولوس سيلاسن سي كمس جانا استطوع يبلومن كworship سي استطوع يبلومن حجوا العلزي نجر زيو قويتاي له مالتي طفانا قتل كسمعك يزدل صلاي ابتجينا خيتو مهار خلو حواريات غريهم قويتا يسوع كريستوس امركب ابتا جالبا دقيسو خلص طفانا يلو طفانا سخا كمان قدنا يبل كان ديلو where is your faith يلو
ጳውሎስ ግን ኣብ ታጃልባ ኮይኑ እንታይ በለ ይብለና ኣነ ግን ንኣምላኸይ ንሱ ከምቲ ዝበሎ ከም ዝገብሮ ይኣምነ ኢሎም only thing I know is this amen ንሱ ዝበሎ ከም ዝገብር ጥራሕ ዝኣምን ኣነ ኢሎም ቃል ተቀበል ከምኡ ዝገብርካ እግዚአብሔር አሜን ኣቦታኻ ደውበል ሳቶም ይመለሱ ከምበር ስኻ ኣይትመለሶም ኢሉ ወላ ተተቀያየሩ ሰባት ካብ ወርሽፕ ከውፅኻ ድሕር ካልኦት ኮይኖም ድሕር መማልኽት ምሳኻ ኮይኖም ዘምልኽዎ ነይሮም ንጎይታሞ ናብ ካል ዘንቢሎም ክሳዕ ዝምለሱ ኣብ ጎደና ወርሽፕ ኢኻ ዘለኻ ስኻ ንማንም ከተሐጉስ ኢልካ ካብ ትወፀሉ ነገር የለን በቃ በዚ ጎደና እዚ ኢና ንፋለጥ ቆሎሴስ 3:16 ብመዝሙር ውዳሴን መንፈሳዊ ቅኔን ንሓድሕድኩም ኣስተምህሩን ማዕዱን ብልብኹም ብጸጋ ንኣምላኽ እናዘመርኩምሉ ቃል ክርስቶስ ብሁሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም አሜን ብልብኹም ብጸጋ ንኣምላኽ እናዘመርኩምሉ በቃ ሓሳብና ናብ ጎይታ ነብፅሐ ብሩኻት ሓሳብኩም ክእዝዞኩም ኣይትሕደግዎ ሓሳብካ ንስኻ ኣዝዞ ሓሳብና ፓርት ኦፍ ናህና ሰውሊ ናይ ነፍስና ኣብ ነፍሲ ሰብሲ ሰለስተ ክፍል ኣሎ ወይ ፋካልቲ ኣሎ ምሽ ፍቓድ ኣሎ ኣእምሮ ኣሎ ስምዒት ኣሎ ነፍሲ ግን ኣብ ትሕቲ መንፈስ እያ ናይ መንፈሳዊ ሰብ ነፍሱ ኣብ ትሕቲ መንፈስ እያ በቃ ኣግዝእዋ ንነፍስኹም ነፍስኻ ሓሳብካ ናብ ድላይ ወንደር ክገብር ኣይትፍቀደሉ ሓደ ግዜ ደይቱ ደልየ ተሓስብ ተሊኻ ተዋጊእካ ምልሶ ኣተሓሳስባኻ ምክንያቱ ፀላይ ኣተሓሳስባኻ ተቆፃፂሩሉ ተለቂሕዎ ኣሎ ገለ ሰብ ኣለኮ ኮቦርቱ ኮይኑሲ በቃ ሓሳቡ ባዕሉ ናብ ካልእ ከይድ ሰዓታት ይወስድ ከይደቀሰ ዝሓድር ሰብ እዚ እንታይ ድልይ መሲልኩም ብሩኻት ተፃረር ወፅእ መንፈሳዊ ውጊ እዚ ተዋጊእካ ምልሶ ኣእምሮኻ ነፃ ኣውፃዮ ትተሓስቦ ትደልኽ ትሓስብ ክትክእል ኣለካ ይከኣል ዶ ኣፀቢቑ ይከኣል ለቨል በቃ ንሕጂ ንጎይታ እየ ዝሓስብ ናይ ጎይታ ምስጋኑ እየ ዝሓስብ ዝሓለፍክዎ ጎደና ዘስገረኒ እየ ዝሓስብ ተኢለ እሱ እየ ዝሓስብ ክርስቶስ ኮ ሓራ መታን ክንወፅእ ሓራ ውፅኢና እዩ ብሩኻት we are free ሓሳብካ ከይመስለካ እሱ ኣተሓሳስበኻ ፀላኢ ከምኡ ገይሩ ዝዋጋእካ ንገሊኻ ፍላሽ እንተውት ይሰደሉ ፍላሽ ተውት ከምዚ ሓሳብ ይድርቤልካ ስእላዊ ሓሳብ ይድርቤልካ እዚ ማይንድ ባትል ፊልድ ግን ንስኻ ብመንፈስ ክትቋፃፀሮ እዩ ፍቓድ ኣምላኽ ንእግዚአብሔር ኣምላኽካስ ኢሉ ታዛዕቤት ትእዛዝ ብምሉእ ልብኻ ብምሉእ ሓሳብካ ብምሉእ ሓይልኻ ኣፍቅሮ ኢሉ بحسابك والله يكون تفكرون እግዚአብሔር بحسابك استملخه أتا እግዚአብሔር በቃ እስኻ ተዓቢ በቃ ዳዊት ስታይል መዝሙር ዳዊት ምዕራፍ 8 ከዋኽብቲ ኩሉ ነገራት ምስራአኹ ዚ ናይ ጋላክሲ ነገር እኮ እቲ እስኻ ትዝክሮ ሰብስ እንታይ ይበልኩ ኢሉ what is man that you are mindful of him ኢሉ በሐሳቡ ዚ ናይ እግዚአብሔር ነገር ይዘስተንት ዳስብ ብሩኻት كل نجارنا نقول تايم لك آمين أوش تيزول كل نقدس سمي بارخ ديل نفسين إجزابير بارخ استجبر الكسنة يترسي أوش تيزول كل يلون نقدس سمي بارخ قوي تابي يسوع كريستوس التحسن سبحانه نفسه وكف حرايوتا نقول تحرايو آمين بمحدث حسابكم تلوتيل نزع عالم زي أيتم سلوين عالم كيدك أساس حدر أبى عالم يسب بروخات بحسب وندر كجبر لما انتين حساب كان እግዚአብሔር يبقى ده يتدق استاتيكا ذا حسب الكالوندو صباح كاز فلت اللوندو قويتا لما انتين بحساب تباخن قال كاملا قال كاي قواصاصورون ነገራትና ድቃስ አቢኩም በድምጽ ዝስማዕ ወይ መዝሙር ወይ ድማ ቃል አምላኽ ዝኾነ ዝባረኸኩም ወልዕኩም ደቅሱ በቃ ከተخسرني دي خدقاسي مصيخه ودر كتغبرني ناب ربح غيره يلو خبلو كوبيز غبرانه نيره دحركم غي ولا وي ما تسيصل وي دما زسمع ولعه سيلي يزاربسو سخدقس
أبا خزعتو كاو أي كسان منفس قالوا كبرنا أملاخيو نعاخ أمينة قمساسيل داويت نعاخ أمينة انتايقا قمساس أمين كهدكس كل بإمناتي بروخات صادق بإمناتي زنابر مالت إمنات أبي إمرجنس نقر تتقوموا اللي قدايا يكونن بروخات قال مسقط أمكا إمنات فايز عجيق بقى قال قوم يكونن إمنات لايف ستايل نابراي صادق بإمناتي زنابر مالت تايبانات ماكينة بمتايا تخيد تايلوكم حجي ببنزين كتبلونيهم وين بنافتاق تبلونيهم صادق بمتاي نبري بإمناتي نبر لايف ستايلي ناتو منبارو سي بإمناتي مدقاسو بإمناتي نعخا أمينة سقمساسي بإمناتي خازو واتس بإمناتي خاز خيد انتهي إمنات እግዚአብሔር مسايل كبرنا أملاخ يخون هاليلويا يسوس كريستوس قويتاي نتوم زي عمنو نتوم زنعقو ننا እግዚአብሔር ነገር بمنتاي نطبي قال أملاخ زحزل لما سيلكم رومي حدا عسران حدا قنا خنا أملاخ يلو إنا فلتوا كم أملاخ جيروم سلا زي خبرون زي مسجنون بحسابهم كنت خانو اتزيس توع اللبون مون المتايبل نأملاخ كم أملاخ زي إنا فلتوا فترة النارايو عشاس بلبو أملاخ يلن يبلي فترة النارايو كل النارايو كم أملاخ جيروم سلا زي خبرون زي مسجنون زي عبير كبورون مسجونن أملاخ بك أملاخ استمسكن يخون السخاب قاعد مدر دلخا نعم نقويتان ختقلقل طرح يكون اسو خلاياوي سل كفقر تغبرو يسو اغلغلوت ناي فقرخا نقويتا مغلطي تفقرن دي خايلو لبيتروس كاب كلهم مخنيات بعلي مچوا دير تازربا انا كاب كلهم يل نيرو كاب كلهم ابليس كا تفقرن دي خايلو دحرتن ساي زي حتيتو وا كم تفقرا كدا امو نسخات فلطالله حج سماهيري تحتي لي بيتروس بروخات تزينه وحكم مالتي أنا دحني تبغى إلى الله أبلغ مسكن هجي كم كل ما بليت كاس تفكر أنا ده كم تفكرك إسقاط فلتي له قالوا خم تلاقي كذا ما يكون هذا زي كم زعينة جودنا زينا يمغنط أو جودنا حليف وخمهرك أو جيت هاتبوي كم بتصوت كايت بلتني خات أنقام لاخترع كلا يجزي حاتيتو سال ساي يجزي حاتيتو سقع بقى بيتروسي زغوهي بلبو مالتي يلو بقى دليلو كل ما بليت كتفكرن تخونكا اباغي يابلعيلو ياو تحللو فغرخان عيت قلصليلو انا اباغي بمبلاي اجل اغلغلوت تاي مسيلكم بروخات ناي فقرخا مغلاتي نغويتا ناي فقرخا مغلاتي نات كان ناي غويتا نغركبالك بغلغلوت طرح داي كونه اسو تاي بحال ناي مسغانا ناملخون ركب يبال امين ناي مسغانا ناملخون ركب كله كالله مسغويتا بك تابو زدحنت نفسها اتمسغن الله نحو بقى نفسها ከተፈሰሳለካ እግዚአብሔር ይመስገን ወይታ ጸጋ ዘይብዛልና ብሪል ካለይትስ ንዑ ተሐስባለካ حساب تاي تحسب بقى ابت ልብኻ ዘሎ መዝገብ ካው ይዘል حساب መንፈስ ግን ይሉ ቃል እግዚአብሔር ህይወትን ሰላምን ክትሞሉ ደሊኩም ሰብ ከማን አይተحسبوا ብዙሕ ሰብ ከሐስብ ዝሐድር ሰባል ወሰብ ተታዘቡ መሊ በሰብ ተታዘመሊ ግዳቦ ሰብ ሞዋቲ أملاك حساب ولا حسابك بمولا حسابك خاف قرّه بمولا حسابك بمولا لبخان ديلو بمولا حيلك حسابك عند حكون كير غير كايو تخالو كل خط قاطع طريق قالوا كل خط قاطع طريق بمنتا يكون قبل الله بتصقى أملاك بمنفس أملاك تناقح كالو ويتا بقى برهان كبت خلّه بيت برهان متاوي بروخات بحسابك نجزيابير قدسو نجزيابير يعبيو نعود حسابك خيد حساب منفس هيوتن سلامين يلو حساب سقاقن موت يلو بك حساب سقاقو موتي سب كمان سقاي سب تحسب تخونك كاب سقا فلي خيت رايف سلسبات حساب سلسبات حلي بحالية درجات خوين بصولة درجات خوين بك سبات دعبت خوين أو بروخاقن بسبات كتشنق بسبات كستاي خون تخوين قن بقى جزينا ينبلع بروخات
ናብ እግዚአብሔር አምጣ ሐሳበይ ተቆጻጸር ግቦል ክብርና አምላክ ይሁን አሜን ሃሌሉያ ጎይታ ዓቢ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ናብ ሰማይ ዓረገ ይብለና ንአምላኽ ሶም ከንታይ ገበሩ ብድሕሪ ናብ ሰማይ ዓረገ ሕራይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንአምላኽ እናወደሱን እናመስገኑን ኩሉ ሰዓት ኣብ ቤተ መቅደስ ይነብሩ ነበሩ ዘገልግሉ ጥራሕ ዝነበሩ ከይመስለና ብዙሕ ግዜ ኣገልግሎ ጥራሕ ይመስለና ሃዋርያት ክንሓስብ ከለና እዚ እንታይ ዝገብሩ ነይሮም ሜይን ቶፒክ ናቶም ግን እዚ ንአምላኽ እናወደሱን እናመስገኑን ከዓ ኩሉ ሰዓት ኣብ ቤተ መቅደስ ይነብሩ ነበሩ ክብርና አምላኽ ይሁን ንአምላኽ እናመስገንካ እናወደስካ ኣብ ቤተ መቅደስ ኣውሻጥ ይምንባሪ ክርስትና ክብርና አምላኽ ይሁን አሜን ምክንያቱ ሰማይ ዘለዓለማዊ ነገር ንዓና ተገይርልና ብሩኻት ዝዓለም እዚኣ ንጥፋት እያ ተመዲባ አይደለም ሰማይን ምድርን ከማን ክሓልፍ ደምን ስጋን ከማን መንግስቲ አምላኽ አይወርስን ካብዚ ዓለም ተሓልፍ ነገር የላ ንሕና ጥራይና ብክርስቶስ ሓሊፍና ደለን ህይወትኩም ኣብ ሰማያት ተሰዊራ ኣላ ኢለና ስምኩም ኣብ ናይ መዝገብ ኣብ ናይ ዘለዓለም መዝገብ ስለ ዝተጻሕፈ እምበር ኣጋንንቲ ስለ ዝወፁልኩም ኣይተሓጎሱ ኢሉ ሰማይ ኣክሰሱ ኢየሱስ ጥራይ ካልእ ወላ ሓንቲ ተሓልፍ ነገር የለን ካብዛ ምድሪ እዚኣ ሃብታም ይኹን ፈላጥ ይኹን ጥበበኛ ይበል ገለ ይበል ኩሉ ቅበር እዝኻ ግን ስውር ዝኾነ ትሬጀር ኢኻ ረኺብካ ደለኻ ሃብቲ ረኺብክ ደለኻ በዚ ግን ኩሉ ግዜ ተሓጎስ ብሪ ኢልካ ተሓጎስ በዚ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ካኸምቶም ብኡ ገይሮም ዝሕጉሶ ነገር የለን ወረ ሽልማትዎ መዝሙር ዳዊት 37 ብእግዚአብሔር ተሓጎስ እሞ ልብኻ ዝደልዮ ንሱ ክበካ ኢሉ እዝኻ ባስ ጥራሕ ብኡ ይስራሕካ ንሱኸ ልብኻ ዝደልዮ መሃብ ይስርሑ ሓጎስካ በቦኻ ክኸውን ኣሎ ጸሎት መሃረና ምስ ወለውን ጎይታ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሎም መጀመርያ ናብይ ኣብፅዮም ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ እዩ ወርሽም ግበሩ ቅድም ክብርና አምላኽ ይሁን ስሙ ቀድሱ ስሙ ዕብይዎ ቅድም ግደፎ ትልመና ናይ ዕለትን ጌራ ዶ ካብ ክፉዕ ድሕነና ዶ ፈተና ይተእትወና ገለ እዚኦም ተጎቲቶም ዝውፅእ ዳሕራይ መጀመርያ ግን ቶፒክ ናይ ጸሎት ምስጋና to worship the name of the Lord ክብርና አምላኽ ይሁን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብዚሑ ይባርኽኩም ግዜ እውን ከይድሎ ጎይታን ተፈቐዶ እዚ ምስጋናን ኣምልኾን ዝብል ብኻልኣይ ክፋል ክንመሃሮ ኢና አምላኽ ይመስገን ሰና ሓፍትና እስከ ኣመስግንልና እንድሕር ናበይ ሕክላኺ አምላኽ ይመስገን ሰኑ ኡጋንዳ ኣመስጊንካ ዕፀውልና በለ ጎይታ ይባርኽኩም ተባረኹለይ